هي پيا مون کي چون آپ هماري ڀائي هين. سبحان الله. انهن دعوت ڏني، وڏيري جي دل ۾ لهي وئي، چيائين يار منهنجي دل چئي ٿي مان به توهان سان هلان، ماڻهو به ڀلا آهيو، توهان ۾ فرقه واريت به ڪونهي، جهيڙو به ڪونهي، کائڻ پيئڻ جا به مزا، منهنجو هڪڙو شرط آ. ڪهڙو؟ شراب نه ٿو ڇڏي سگهان، ان جي پيئڻ جي موڪل، چي موڪل ڇا، بوتلون ئي اسان ٿا کڻون، هتان ته نڪر. ٺيڪ آ، ٺيڪ آ. وڏيري کڻي ڪپڙا مٽيا، ٻه وڳا ٻيا، شراب جون بوتلون تبليغين کڻي ڪلهو ڏنو. اڳيان خاصخيلين جو ڳوٺ هو، اتي تشڪيل ٿين ته امير صاحب چيو ڳالهه ٻڌ، پاڻ مسجد ۾ رهنداسين، بسترا به مسجد ۾ هوندا، مسجد پاڪ جاء آ، قرآن ۾ لکيل آ شراب حرام آ، تون ٻڌاء شراب ڪاٿي رکون؟ چي ليٽرين ۾ رکوس. اڃا توبه به نه ڪئي اٿئي، اڃا الله وارن سان گڏجي هليو آ بس، رب گناهه کان نفرت ڏي. پوء تبليغ وارا رات جو سمهي پيا. هن کي ننڊ نه پئي اچي. هاڻي پيٽ تي سمهڻ وارو ماڻهو تڏي تي ڪيئن؟ پوء رات جو اٿي تهجد پڙهي هٿ کڻي دعا ڪئي. دعا ڪرڻ ته ويچاري کي ڪونه آئي. جاهل ماڻهو هو. پر ٻانهو جڏهن پاڻ کي الله جي حوالي ڪندو آ، رب ٻانهي کي هٿ کڻي چئي، يا الله! اصحاب ڪهف وارا نڪتا ها، انهن سان هڪڙو ڪتو به گڏجي نڪتو هو. ته ان ڪتي جو به قرآن ۾ ذڪر ڪيو آهي. اي تنهنجا نيڪ ٻانها سڄو ڏينهن ڪلمي جي دعوت ٿا ڏين، مان هڪڙو شرابي ڪتو هنن سان گڏجي آيو. اي الله مون کي معاف ڪر، اي الله مون کي معاف ڪر. ايڏو رنو، ايڏو رنو، هڪ ٻئي جي مسجد ۾ ڪيهٽ پئجي ويا. ان جون آهون ۽ دانهون رب کي ايڏيون وڻيون جو اڃا تائين خدا جي راهن ۾ ڦرندو پيو. سبحان الله. ڀٽائي ٿو چئي، پائي باند ڳچيء ۾ اڱڻ جي اچن، منهن ۾ مديون تن کي ڏسڻ سي نه ڏجن، جي ڪچون ڪن ته به معاف ڪجان مينڌرا. ڀٽائي ٿو چئي، ڏئي پاند پناهه جو ڍڪ ڪئي ڍولي، ڏسيو عيب اکين سان ٻاجهه ڀريو نه ٻولي. سبحان الله. راڻو مرولي، مديون پسي مينڌرو. شاهه صاحب ٿو چئي، منهنجي مدائن جي. ڪل پريان پيئي، پر ڪڏهن ڪوسا نه ٿيا ڏوراپو ڏيئي. سبحان الله. ساجن سڀيئي ڍڪ جو ڍول ڍلا. حضرت پير حضرت غوث پاڪ الله جنيد بغدادي رات جو 3 بجي ڏسي پيو چار چور بيٺا آهن چوريء جي نيت سان. حضرت جنيد جي نظر چورن کي چيائين ڪيڏانهن پيا وڃو؟ چورن چيو تون ڪيڏانهن؟ چي مان وڃان پيو چوريء تي. سبحان الله. بزرگ ٿو چئي ڇو ته تهجد چوريء پڙهبو آ، لڪي پڙهبو آ، ڪوهيرا چورن سان چورن واري ٻولي، ملن سان ملن واري ٻولي تڏهن ته سچي ڪندا. ته چورن چيو اڇي ڏاڙهي، تسبيح، پٽڪو، لٺ، هڪ پراڻو چور آ. ملن جو واعظ ٻڌي گهڻي ڏاڙهيء مان هٿ ڪڍيو اٿئي. ته چورن کي چئي، توهان ڪا تاڙ ڪئي آ؟ مان ته تاڙ ڪن. ته چورن چيو، تو ڇا تاڙيو آ؟ چي، مان اهڙو در تاڙيو آ، جو در ته ڏيندو ئي ڪونهي. سبحان الله. ڪيئن ڪيئن ٿو مسجد جو چي در ٺپو. چي پڪ چي پڪ. چي ڀلا سيٺ وڏو آ ننڍو؟ چي سڄي دنيا کي ڏيندو آ. سبحان الله. چي پڪ چي پڪ. چي ڀلا چونڪيدار گهڻا اٿس؟ چي هڪڙو به ڪونهي. سبحان الله. پوء ته رڳو هلڻ جي دير آ. عين ٽيم تي مزو ڦٽائي ويو. مون کي وارو ئي تڏهن ڏنو ته بجلي وڃي ته پوء شينهن مان هٿ ڪڍان. جنريٽر هلي ٿو متان اوندهه جو فائدو وٺي جتي بغل ۾ هنيو هليا. سڀ ساٿي درود شريف پڙهو. اللهم صل علي محمد اللهم بارك على محمد وعلى ال محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. العالمين انك حميد مجيد. جنريٽر به خدا ڪري چالو ٿئي. جنريٽر اهڙا هوندا ڇورن جا بغل پچي پوندا چالو ڪونه ٿئي. هنن کي ڪو سٺو مليو آهي. الله اڪبر يا حي يا قيوم رب زدني علما والحقني بالصالحين. چئو سبحان. سبحان الله. مان توهان کان ڇو پيو ڳالهايان ائين نه ٿئي ته ٻه ٻه ٽي ٽي ڄڻا ٿي وڃن. وڏا هوشيار آهيو قمر مس ڪال مان سمجهي ٿا وڃو. ماشاءالله شام جو ڪيڏو طوفان جهڙ مينهن پر رب چيو نه اڄ پنورن جي خيريات آ جلسو به آ اڄ رنگ رچائڻ. سبحان الله. اهڙي هوا موڪلي مينهن کي ڌڪي ڇڏي ڪنڊياري کان به. سبحان الله. هاڻي وڏي. کنوڻ اچي پئي، دعا ڪيو ته ريورس گيئر نه هڻي. ابا هلايو جنريٽر ڀلا يا مان دعا ڪيان. نه سائين هلي ٿو هلي ٿو. نه ڪرسيء سان منهنجو جهيڙو آ. سڀ ساٿي درود شريف پڙهو. اللهم صل علي محمد وعلي آل اللهم صل علي سيدنا مولانا اللهم بارڪ علي محمد وعلي آل محمد ڪما بارڪت علي ابراهيم وعلي آل ابراهيم في العالمين انڪ حميد مجيد. اللهم صل علي اسم محمد جسم محمد روح محمد بلد محمد بناصيت وجه وجيه محمد ڪريم محمد رحيم محمد. هيڏانهن ڪنڊ مان هڪڙو همراهه اٿيو آ، ڏسجو ڪاڏي ٿو وڃي. سڀ ته چئو سبحان الله. سبحان الله. ته حضرت جنيد کي چئو ان سيٺ جو تعارف ڪراء. هي در ڪونه ڏي، سيٺ تمام وڏو، چونڪيدار هڪڙو به ڪونهي. هي آخري ڳالهه ڏسيانو، چيو ٻڌاء. چي سمهي وٺ پ ڪونه. سبحان الله. ابا هلاء ڀلائي ڪاڏي ويو. هي پنهور ڀلا هندس جنريٽر به ڪمند ۾ رکيو. سبحان الله. وري جنريٽر رکندا اسٽيج هيٺ. هيڏو ٿريشر پيو هلي وائر ڪيئن ٿي. هڪ ڏينهن کپ مان سمجهيو بجلي اچي وئي آهي. چي ڀلا چوٿين ڳالهه ٻڌاء. چي سمهندو ڪنول چي سمهي وٺ پ ڪون. سبحان الله. اڇا پوء چوري ڪيئن ڪنداسين؟ چي جاڳندو آ ڏسندو آ ويٺو پر چوي چورن کي ڪجهه ڪون. سبحان الله. چي تو ويجهر ۾ چوري ڪئي آ؟ چي مان رات ته ڪري آيو آهيان. حضرت جنيد اڳيان چارئي چور پويان گهٽيون ڏيندا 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 سڌا مسجد جي طرف. چورن چيو مري وياسين ڀيڻا مسجد مان به نٿو مڙي. اڳي وارا چور مسجد جو حياء ڪندا هئا ۽ هاڻي وارا چور ٽي ٽي ملان ستا پيا آهن ته به پليٽون لايون اڳي پيا. الله اڪبر. حضرت چيو اندر اچو اندر. چارئي چور اندر آيا، پاڻ به وضو ڪيائين، انهن کي به وضو ڪرايائين، تهجد پڙهي هٿڙا مٿي کڻي روئي پيو. الله الله واري جي دعا عرش تي پهچي وئي. چارئي چور توبه ڪري وقت جا ولي بڻجي ويا. سبحان الله. نگاھ نگاھ ولي ني وو تاثير ديکي بدلتي هزارون ڪي تقدير ديکي. سبحان الله. اهو حضرت جنيد بغدادي رحمة الله عليه پهريون بزرگ نه هو، ملو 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 ملندو هو. پوء بغداد ۾ هڪڙي چيس، 8000 پگهار، ٽي ٽيم ماني، بادشاهه چيو رڳو پهلوان منهنجو سڏاء. چي ٺيڪ آ. ان بغداد ۾ هڪڙو سيد آيو، مسڪين، ست نياڻيون گهر، ان چيو ڪا ٽل ڪيان ٻچن جو گذر. بغداد ۾ اچي چي بغداديو! جنيد تي ٽڏو ٿا لاهيوس ميدان ۾، ملهه وڙهي ڏينهن جا تارا ته ڏيکاريا. بادشاهه کي خبر پئي، چي ڀلا منهنجي پهلوان کي ڪنهن اچي ڀڙڪايو آ. بادشاهه جنيد کي گهرائي چي وڙهيس ملهه. چي سائين هڏن جي مٺ ته آهي، هي ته منهنجي بي عزتي آهي، هن سان وڙهان؟ بادشاهه چيو وڙهيس ملهه، منهنجي عزت جو مسئلو چي ٺيڪ آ. جمعي جي نماز کان پوء هزارين ماڻهو گڏ ٿيا ملاکڙا اسٽوڊيم ۾، هاڻي ملهه پئي ٿئي، سندرا ٻڌئون، ڀاڪر پاتئون، ان سيد جنيد کي ڪن ۾ ڇا چيو، جنيد! جي سيد آهيان، ست نياڻيون گهر ۾. ان خاندان مان جنهن کي ڪلمو پڙهيو اٿئي، مان پنڻ کي عيب ٿو سمجهان، متان نبيء جي ذات تي دنيا نه کلي. اڄ اشارو ڏيندومانء، ڪري پئجان، منهنجي نياڻين جو گذر ملندو، مان دعا ڪندس. هي هي حضرت جنيد ٿو فرمائي، ائين جو چئي منهنجي اکين مان ڳوڙها وهي ويا. مون سوچيو جنيد زندگي دنيا ڪمائي ٿي، اڄ جنت ڪمائڻ جو ڏينهن. سبحان الله. اتي جنت ملندي اٿو، اتي بزرگي نفس کي موچڙو هڻ. ڀٽائي ڇا ٿو چئي؟ لطيف ڇا ٿو الله. ڀٽائي ٿو چئي وڻ ٿا ميوو ڪن پر پاڻ نه کائن پنهنجو. سبحان الله. وڻ ٿا ميوو ڪن، وڻ ٿا ميوو ڪن.